پویساں، تیݙے گھر دے کپڑے وی دھویساں، قربان جاواں۔ ایہو جیہے مسلماناں دے خلیفے گزرے۔ حضرت عمر فاروق سئیں جݙاں اے ڳالھ کیتی ہے، ٻڈھڑی اماں آہدی ہے، عمر تیݙے آوݨ دی ضرورت کائنی، تیݙے آوݨ دی ضرورت کائنی۔ حضرت عمر سئیں فرمیندن، اماں ٻڈھڑی ہیویں، تیݙا کم کون کریندے؟ فرمیندی ہے، عمر توں پریشان نہ تھی، ہک ایہو جیہاں وی ایں علاقے اچ رہندا پئے، جیڑھا روزانہ آ کے میݙا کم وی کر ویندے۔ کتنا عرصہ تھی ڳئے میں ناں پچھدی ہاں، اپݨا ناں وی نہیں ݙسیندا۔ میݙے گھر دا سارا کم کر ویندے، میکوں آ کے پاݨی پلیندے، میکوں اٹھلیندے، میکوں ٻلہیندے، میݙے کپڑے دھویندے، میکوں مروڑے ݙیندے، میکوں کھاݨا پکا کے کھوا کے ول لڳا ویندے، دروازہ بند کیتی ویندے۔ اڄ 2 سال دا عرصہ گزرݨ والا ہے۔ میں پچھدی ہاں، روزانہ پکڑ کے پچھدی ہاں۔ فرمیندی ہے، اماں میݙا کم ہے تھی ڳئے، میݙے ناں نال تیکوں کیا ہے؟ قربان جاواں، عمر تیں آ کے پہلے پہلے آکھے میں عمر آیا کھڑاں، میں تیݙا کم کریساں۔ لیکن ایہو جیہاں وی ہے جیڑھا ناں نہیں ݙسیندا، آ کے کم کر ویندے۔ قربان جاواں، حضرت عمر سئیں ہݨ دل وچ سوچیندے کھڑن، یارو، ایں جاہ دا کہیں کوں پتہ ہوسی، ایں دیہات دا کہیں کوں پتہ ہوسی، ٻڈھڑی اماں دی خدمت اتھاں آ کے کون کریندا ہوسی؟ اللہ اللہ، سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا او ݙینہہ نہیں گزردا، رات نہیں گزردی، صبح the time تھی ڳئے۔ حضرت عمر فاروق فجر کوں تہجد دے ٹائم اٹھی کے ونڄ کے رستے تے ٻہہ ڳئے۔ فرمائے نے، ݙیکھاں تاں سہی، میں عمر کولوں پہلے کون اتھاں ونڄ کے خدمت کریندے؟ میں ݙیکھاں تاں سہی، ٻڈھڑی اماں دے گھر آ کے کون ٻہاری ݙیندے، ایندے کپڑے دھویندے، ایکوں کھاݨا پکا کے کھویندے۔ قربان جاواں، حضرت عمر سئیں رستے تے ٻیٹھن تھے، او ݙیہاڑ گزر ڳئے، فجر تھی ڳئی ہے، نظر کوئی نہیں آیا۔ حضرت عمر سئیں نے ونڄ کے ولا دستک ݙتی ہے۔ فرمائے نے، اماں، اڄ تک کوئی کائنی آیا، میں عمر آیا کھڑاں، میں آ کے برتن منجھینداں، برتن دھوینداں، ٻڈھڑی اماں تیکوں کپڑے دھو ݙینداں، تیکوں کھاݨا کھوینداں۔ ݙیکھو تاں سہی، مسلمان نیکی دی خاطر کتنا کوشش کریندے ہن۔ اڄ دا مسلمان تیݙے ساݙے کولوں تاں گھر کولوں اٹھی کے مسجد آوݨ the time کائنی، اللہ دی نماز ادا کرݨ the time نہیں بݨدا، لیکن اوں ٹائم تے حضور دے غلامیں کوں ݙیکھ سفر کر کے آئے ٻیٹھن۔ ٻڈھڑی اماں دے کپڑے دھووݨ دی خاطر انتظار ٻیٹھے کریندے نی، کھاݨا پکا کے کھواوݨ واسطے انتظار ٻیٹھے کریندے نی۔ حضرت عمر سئیں کوں ٻڈھڑی اماں آہدی ہے، عمر توں اڄ وی دیر نال آیا کھڑیں، او تاں ایندے کولوں وی پہلے آ کے برتن دھو ڳئے۔ او تاں ایندے کولوں وی پہلے آ کے میݙے برتن دھو ڳئے۔ حضرت عمر سئیں پریشان ہن، تہجد دے ٹائم the ٻیٹھا تھیا، بھلا نظر کوئی نہیں آیا۔ اچھا، اڄ نندر کوں دور کر ݙیواں، اڄ نندر کوں چھوڑ ݙیواں، اڄ ݙیکھاں تاں سہی او جیہاں کون ہے جیڑھا رات دے پچھلے پہر کوں اٹھی کے آندے، آ کے خدمت کریندے۔ حضرت امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات فرمیندن، میں انتظار دے اندر ٻیٹھا تھیا۔ قربان جاواں، آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام فرمیندے، رات دا پچھلا پہر ہے، تہجد دے ٹائم کولوں پہلے the time ہے، میں عجیب منظر ݙیہداں، ہک بندہ پیا آندے، ہتھ وچ جتی چاتی ودے، منہ دے اتے پٹکا ݙتی ودے، ایویں ہولے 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 ٹردا آندے۔ میں عمر نے ݙٹھے، ݙیکھاں تاں سہی اے کن تے ویندے، سدھا ٻڈھڑی اماں دے در